مار، جوڑے دی کھل کر، خان نے آکھیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ناظرین، تساں ݙیہدے ٻیٹھے ساݙا یوٹیوب چینل ڳول انمول تے میں ہاں تہاݙا میزبان محمد ظریف نتکاݨی۔ پیارے ناظرین، ساݙا علاقہ ہے تونسہ شریف، اساں اتھاں جھانگ ٹوبہ ٹیک سنگھ دے علاقے چ آئے ودے سے۔ اڄ توں پہلے ہک ویڈیو ݙیکھو چا تے ولا توں گدڑ سنگھی دے بارے معلومات ݙیندے ہیں، جیڑھا آف کیمرہ اساں ڳالھیں جوڳی کے پچھن۔ اے ݙیکھسوں اوندے بعد اے گدڑ سنگھی دی واقعی حقیقت کیا ہے، کش ہوندی ہے کیا نہیں، جیندی موئی، سب کجھ تہاکوں ݙسیسوں۔ باجی توں قدرا نہ ٻولی، میں ویڈیو بھردا ٻیٹھاں۔ بس کر یار۔ بس، بس۔ او تیری خیر ہووے۔ ہک ہور مار، جوڑے دی کھل کر، خان نے آکھیا۔ ایتھے والا جو دربار ہے، ہم جاتے ہیں ادھر۔ اچھا۔ ہماری بڑی سنگت ہے بابے مسلم کے دربار کے۔ اس کا دم تو انہوں نے دیتا ہے؟ ہاں، اس نے دم دیتا ہوگا۔ پھر آپ یہ، واہ۔ او تیری خیر ہو جائے۔ اے مارکا گدڑ سنگھی وے، ساݙے پتریر کولوں اے ماشاءاللہ اے تاں ہر چیز جھلی ودے۔ زندہ باد، سندور اے شودی ودی ہے تھئی۔ اچھا پیارے ناظرین، ݙٹھے نے خوفناک جئی ویڈیو ہے، واقعی اے ݙسائے سی کہ میں تہاݙے اتھاں علاقے ڈیرہ اسماعیل خان چوں ڳیا، اے نانگ نپ آیا اور گدڑ سنگھی دی حقیقت مارکا اے، ایہو جیڑھی کہ شے اتے وال لڳے ودے ہن، او ساکوں ݙکھائی سی، او لڳدی تے بے جان پئی ہئی۔ لیکن اوندے وچوں ہک نکے نکے او جھئیں داݨے نپ کے تلی تے رکھے نس، پاݨی وچ سٹے سی کہ ویڈیو نس بݨاوݨ دی۔ او واقعی ٹرݨ پئے ڳئن۔ میں تے حیران تھی ڳیا۔ اوندے ڄاݨے او میکوں آکھیے، یارا کہ واقعی جیندی ہوندی ہے، ساݙے کے ہوندی ہے، اساں ݙے نہیں سڳدے تے ݙکھا سڳدے ہیں۔ واللہ اعلم، پتہ نہیں سچ ہے یا کوڑ ہے۔ میں آپ ݙٹھے نو واقعی ایویں ذرا ہلݨ پئے ڳئن تے ایویں پاݨی اتے سٹے سی، سندور دے وچ سٹیا ودا ہا۔ بس او تے ایویں آہدا پیا جیندے گدڑ سنگھی ہووے تے او کشے نہیں، ساݙے گدڑ سنگھی ہووے تے اساں ہی پتہ نہیں کیا کیا کروں ہا۔ چلو اللہ دے راز اللہ کوں معلوم ہن سئیں، اللہ خیر کرے۔ بس اے ہک معلوماتی یا ہک ولاگ بݨے، میں کہ اپݨے ناظرین دی نذر کروں چا۔ I hope ساݙی ویڈیو تہاکوں ٻہوں پسند آیسی۔ ولا ملسوں نویں ولاگ دے نال، ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔